इस्लाम गालिब आएगा, इस्लाम دا ختم د قرآن محافظانو مبارک شه دا ختم د قرآن محافظانو مبارک شه قرآن بدی مینو طالبانو مبارک شه قرآن بدی مینو طالبانو مبارک شه دا ختم د قرآن محافظانو مبارک شه دا ختم د قرآن محافظانو مبارک شه قرآن بدی مینو طالبانو مبارک شه قرآن بدی مینو طالبانو مبارک شه ننو رز د خوشحالی د رحمتنا راوریږي د ډېر خوشحالی نه د زړونو راویښیږي د ډېر خوشحالی نه د زړونو راویښیږي په جمع سره ټولو مؤمنانو مبارک شه په جمع سره ټولو مؤمنانو مبارک شه قرآن بدی مینو طالبانو مبارک شه قرآن بدی مینو طالبانو مبارک شه الله دل درکړې ډېر عزت د حافظانو چې ستاسو شنسیم عظیم دولت د ګلانو چې ستاسو شو نسیم عظیم دولت د ګلانو خیسته خیسته راغلی عالمانو مبارک شه خیسته خیسته راغلی عالمانو مبارک شه قرآن بدی مینو طالبانو مبارک شه قرآن بدی مینو طالبانو مبارک شه دا ختم د قرآن محافظانو مبارک شه دا ختم د قرآن محافظانو مبارک شه قرآن بدی مینو طالبانو مبارک شه قرآن بدی مینو طالبانو مبارک شه راجمان پدی دستار بندی کی عالمان دی سرا د محتمم صاحب نور کل وړ قاریان دی سرا د محتمم صاحب نور کل وړ قاریان دی د کلو اوازونو نات خوانانو مبارک شه د کلو اوازونو نات خوانانو مبارک شه قرآن بدی مینو طالبانو مبارک شه قرآن بدی مینو طالبانو مبارک شه دا ختم د قرآن محافظانو مبارک شه دا ختم د قرآن محافظانو مبارک شه دا ختم د قرآن محافظانو مبارک شه قرآن بدی مینو طالبانو مبارک شه قرآن بدی مینو طالبانو مبارک شه دا ختم د قرآن محافظانو مبارک شه دا ختم د قرآن محافظانو مبارک شه قرآن بدی مینو طالبانو مبارک شه قرآن بدی مینو طالبانو مبارک شه ننو رز د خوشحالی د رحمتنا راوریږي د ډېر خوشحالی نه د زړونو راویښیږي د ډېر خوشحالی نه د زړونو راویښیږي په جمع سره ټولو مؤمنانو مبارک شه په جمع سره ټولو مؤمنانو مبارک شه قرآن بدی مینو طالبانو مبارک شه قرآن بدی مینو طالبانو مبارک شه الله دل درکړې ډېر عزت د حافظانو چې ستاسو
سو نسیم عظیم دولت دے گلانو چستا سو شو نسیم عظیم دولت دے گلانو خیستا خیستا راغلی عالمانو مبارک شا خیستا خیستا راغلی عالمانو مبارک شا قرآن بدی مینو طالبانو مبارک شا قرآن بدی مینو طالبانو مبارک شا دا ختم دا قرآن محافظانو مبارک شا دا ختم دا قرآن محافظانو مبارک شا قرآن بدی مینو طالبانو مبارک شا قرآن بدی مینو طالبانو مبارک شا را جمان پدی دستار بندی کی عالمان دی سرا دا محتمم صاحب نور کلو والا قاریان دی سرا دا محتمم صاحب نور کلو والا قاریان دی دخ کلو آوازنو نات خوانانو مبارک شا دخ کلو آوازنو نات خوانانو مبارک شا قرآن بدی مینو طالبانو مبارک شا قرآن بدی مینو طالبانو مبارک شا دا ختم دا قرآن محافظانو مبارک شا دا ختم دا قرآن محافظانو مبارک شا دا ختم دا قرآن محافظانو مبارک شا قرآن بدی مینو طالبانو مبارک شا قرآن بدی مینو طالبانو مبارک شا دا ختم دا قرآن محافظانو مبارک شا دا ختم دا قرآن محافظانو مبارک شا قرآن بدی مینو طالبانو مبارک شا قرآن بدی مینو طالبانو مبارک شا ننو رزد خوشالی در رحمتنا راوریگی در دیر خوشالی نو دزلنا راویخیگی در دیر خوشالی نو دزلنا راویخیگی پا جمع سرا ٹول مومنانو مبارک شا پا جمع سرا ٹول مومنانو مبارک شا قرآن بدی مینو طالبانو مبارک شا قرآن بدی مینو طالبانو مبارک شا اللہ دل در کلے دیر عزت دے حافظانو چستا سو نسیم عظیم دولت دے گلانو چستا سو شو نسیم عظیم دولت دے گلانو خیستا خیستا راغلی عالمانو مبارک شا خیستا خیستا راغلی عالمانو مبارک شا قرآن بدی مینو طالبانو مبارک شا قرآن بدی مینو طالبانو مبارک شا دا ختم دا قرآن محافظانو مبارک شا دا ختم دا قرآن محافظانو مبارک شا قرآن بدی مینو طالبانو مبارک شا قرآن بدی مینو طالبانو مبارک شا را جمان پدی دستار بندی کی عالمان دی سرا دا محتمم صاحب نور کلو والا قاریان دی سرا دا محتمم صاحب نور کلو والا قاریان دی دخ کلو آوازنو نات خوانانو مبارک شا دخ کلو آوازنو نات خوانانو مبارک شا قرآن بدی مینو طالبانو مبارک شا قرآن بدی مینو طالبانو مبارک شا دا ختم دا قرآن محافظانو مبارک شا دا ختم دا قرآن محافظانو مبارک شا
شه دا ختم د قرآن محافظانو مبارک شه قرآن بدی مینو طالبانو مبارک شه قرآن بدی مینو طالبانو مبارک شه دا ختم د قرآن محافظانو مبارک شه دا ختم د قرآن محافظانو مبارک شه قرآن بدی مینو طالبانو مبارک شه قرآن بدی مینو طالبانو مبارک شه نن ورځ د خوشحالۍ د رحمتونو راوریږي د ډېرې